أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم. چھٹا پارہ 3 رکوع سے 4 رکوع تک کی تلاوت میں پڑھ رہا ہوں. اللہ پاک اپنی بارگاہ میں قبول اور منظور کرے اور پڑھنے سننے والوں کو اللہ پاک اس کا اجر عظیم دے. آمین ثم آمین. بسم اللہ الرحمن الرحیم. سورۃ مائدہ مدنی ہے. اس میں 120 آیات اور 16 رکوع ہیں. یا ایھا الذین آمنوا اوفوا بالعقود احلت لکم بہیمۃ الانعام الا ما یتلی علیکم غیر محلی الصید وانتم حرم ان اللہ یحکم ما یرید. یا ایھا الذین آمنوا لا تحلوا شعائر اللہ ولا الشہر الحرام ولا الہدی ولا القلائد ولا آمین البیت الحرام یبتغون فضلا من ربہم ورضوانا وإذا حللتم فاصطادوا ولا يحرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقات والموقوذات والمترديات والنطيحات وما أكل السبع إلا ما ذكي وما ذبح على النصب وأن تستقسموا بالأرحام ذلكم فسق. اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من جوارح مقلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكنا عليكم واذكروا
الله عليه واتقوا الله إن الله سريع الحساب اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم والمحصنات المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محصنين غير مسافحين ولا متخذي أخدان ومن يكفر بالإيمان فقد حبط عليه وهو في الآخرة من الخاسرين. چھٹا پارہ 4 سے 5 رکوع تک میں نے قرآن پاک کی تلاوت کی. اللہ پاک اپنی بارگاہ میں منظور کرے اور کوئی پڑھنے میں غلطی ہو تو اللہ تعالیٰ معاف کرے. 4 سے 5 رکوع تک کی تلاوت اور پڑھنے سننے میں کوئی غلطی ہو تو اللہ تعالیٰ معاف فرمائے اور پڑھنے سننے والوں کو اللہ پاک اس کا اجر عظیم عطا فرمائے. آمین.